بخشی زی ته بوک شندم. خو. شیر شندم. شیر جور کده. همو شیر زور یک دفعه ایلا کو، عذاب میشی. آها، ای نام خدا. ده 2-3 روز نوت میشه. ده 2-3 روزه؟ اوی نام خدا. سرمایش که میچینم، فصلایش نوت. خب. رشد نه. مرسی نه؟ خیلی چیز دایرم از این. ماشین؟ نه، تیرچه. خب. دو دانه تیرچه بیرم، دم بله قاده. خب. از وقت دم 7 متر. دوستای قند سلام، خوش باشین، موفق باشین. بینندای گرامی، ای قریه که استه به نام اولم بلخسانه، منطقه اولم بلخسان. باز امی قریه فکر کنم که نزدیکای امی قلای دیگه، برکی ها، مربوط برکی میشه. قسمت پایین برکیه. اینا خیلی یک قریه بسیار میتر گرفته، بسیار میتر کمو، ده کل کمو. امی اولم بلخسان بسیار خشک جایه، باز عین حال بسیار سرد هم استه دیگه. امینجی آقای حیدر رضایی صاحب گفته بودن که امزی یک باغ داریم، امو باغ بیادر شی یک چا بودن، اونجی چا ما زدن، امزو یک ویدیو بگر. باز ما به خاطر ازی دوستان گرامی، آقای رضایی صاحب بسیار یک آدم خیر، دوست داشتنی، یک شخصیت بسیار باریزه در جامعه، چون بسیار به فکر امی نیازمندا و کسایی که دستش تنگه، بی سرپرستان هستن، همیشه کمک رینه. باز بریم امزی باغ از اونا یک ویدیو بگیریم. خب آقای رضایی صاحب، اینم دیم در پالی خانه لاله شیم، اینم امزی باغچه یک ویدیو بگیریم، در پیش خانه ایم برای فعلا ره. باز موریم پالوی چا، امزو چا هم یک ویدیو می‌گیریم. اینی باغ بابای بگی. نه، ایر از بالا آوردم نه. آقای رضایی، سلام داشتین برای دوست اول؟ سلام. خوبین، بخیرین آقای رضایی صاحب؟ خیرت هستین؟ زنده باشی. برای بیننده چی سلام پیام داشته باشی؟ دوستا، لاله خو. الله دیگه سلام چیز که خاص نداره دیگه، مقصد زنده باشن، جور باشن. خو، ای باغ گفتی کدام باغی؟ ای از بال آوردم، از پیش خانه بابا ایر آوردم. آها. ای کلانه که چه رقم آو نمی‌رسه، بیخیش این رقم من بهننه. تا جالبه. کما و بچه می کل آو زیر از چا میدین؟ ها، این زیر چا. یعنی آو نمی‌رسه، چه رقم خیلی بلنده. آره. یعنی قصیش داره. آه والا، ریزه ریزه منده. هیچ. رضایی صاحب، بری یک دفعه، ها؟ آره، باش. پالی می چا بری آردیم؟ ها؟ نه، نیست. باش. خوب، آو گرم کن داشتی اینجا؟ اینجا گاز ماز سر به سر نمیشه دیگه، بوتانیه. آره. چیز مصرف نه. گاز مصرف نه. راست میگی. خب، باغ شندی آقای رضایی؟ باغ شندی و پیاز میاز کشت کدوم. دیگه بال خشک شد دیگه. همه سیلم کرد. ای چی رقم بود؟ اینو رفتا زیبنم، گفتم سیل که باید ایره. خو، از این قل. حالا شانس آورده که نمده. باز آماده که فضل خدا این تیز شد. اوهو، تیز شده؟ این تیز شد، باز از اینجا از یاد زمین تیر شد، بس جمع شد. خو. دیگه. کم بوده، ده؟ کم بوده، کم بوده. ما کوشش درم که امی دور زیر بلند کنم. خو. اینجا کم زمه چقدر به خاطر سنگ منگ میانه. ای باید سنگ بچینی اینجی. باید سنگ بچینی. ای زمین هم از خود شمیه؟ ای زمین ها؟ آره، از خود. خو، صحیح. ای برکی میشه؟ آره، شم برکی دیگه. ای ده حساب برکی مره ای قسمت ده؟ آره. والله. ایر که خوب میتر چی، ای دور چی کنی؟ یا خوب سنگ دیره کنی، شراجی سیمنت کنی باز واره. بسیار محکم میه. اینی دور نیال چندم، اینی نیال ارر. خو. کمک. یک کمک شندوم، اگه میاد ثمر برسه یا یک کمک راه را می‌گیره. یا راه را می‌گیره، خو بله زون نیالای دیگه تو کلان شنه، سایه نه. سایه نه. خیلی کلان شنه، حال برای فعلا خو چیش فهمده نمیشه. کلان که شد یا خیلی. دیگه اونو رقم میشه، اون رقم که شد دیگه از اختان سایه. لاو ریزه، ازو که ده کچتر میشه. یار این بابای شنده ده که خو، چا همیه؟ نه، چا این. کجا داخل زی بری؟ این دروازه داره. او نام خدا. بیخی دور و بر ازی نیالار کلگی همیتر چی گرفته؟ چند دانه نیال شاندی آقای رضایی صاحب؟ 65 دانه است. 65 دانه؟ ای نام خدا، او ماشاءالله، چی سوزی کاری دیده داخل ازی. چیز، شش توب از این جالی آوردم. خو. به خاطر یک نه این نگاه نمی‌شد. یک شش توب جالی آوردم، به خانده قیمت هم بود متر 100 روپی. اره. این شش توب ازی چند شد؟ متر 100 روپی چند متر؟ اینجا یک 200 متر را گرفته؟ آره، زیاد شده، شاید 200 و چند متر شده. خو. اوه، ماشاءالله. اینجی شیشه، چا زده شیشه ایشته؟ این شیشه ایشته. خو. منطقه اینجا یک حوض جور کردم. آه، صحیح. اینمی حوضه، آه. بس شرک چلان نی. آو اینجی مایه، از اینجا زخت مصرف نم. خو. عجب، این حوض هم قابو پوره. آره، اور که صبایی می‌زنم. خو. یه تا ساعتای 2 بجه انو غیتا. آو کم نمیشه او چا؟ ولی کم شده ولی. یک مقدار کم شده؟ سنگ برزده زیرش یا نه؟ نه، قاده یه. قاده یه؟ قاده یه. خو. یک 3 متر قاده ر کار کدم که آو مینه زو جمع میشه. آره. از او بال از او تخته نمنه. خو. این از خود از او قاده هم آو دیده؟ آره، از خود از قاده هم آو است، از سر قاده آو. خو، اگه یه قدر کمبوتیک نه، باز مجبور یک کم دیگه اور کار کنی دیگه. آره، آره، کم کار کنی است. کارش داشت ما. این اینجی بخشی از این بوک شندم. خو. شیر شندم. شیر جور کده. امو شیر زور یک دفعه ایلا کو. عذاب میشی؟ آها. ای نام خدا. اینیر خوب کار کردین آقای رضایی صاحب؟ خوب دیگه گرمی که بخوره. خوبه. خوبه نه؟ آوش گرمی بخوره؟ آو گرمی بخوره دیگه جمع هم میشه نه؟ از آدم از دل خواهو درینه. امیر ما هم شیندم که میگه آو گرمی بخوره باز تاثیرات خیلی خوبه. روی نه؟ ماشاءالله اکثرا نیالای سیوه، این مثل شده یه؟ سیو، آره. نیالیش یک چند دانه‌ش هم بخشی بوده. خو. یک چند دانه بادام انده ای دور شندم. خوبه. یعنی یک قسمت پایین از یار لا چی کن؟ حیفه یا. شاخش؟ شاخه از یار شاخه بری کن. یار پارسال توله خورده است پیش منه. آها. یار نو شاخچه کد. او پارسال نایش اینجا بود، یار توله خورد. ای توله از کجا آمده آقای رضایی داخل ازی؟ امو زیر ازی او طرف کنته ممنه. آها. یک گلی نینه. او بالا پایینه. خو. باز زیر از او کنته ممنه به خانه توله هم داد. هم شخصای نوتک. خوب بادام شندی ولا؟ اره، بادام هم خوب، یعنی سال پارسال نیش یک دانش، دو دانش خشک شد، پسته بیخچی بال کده. خو. یا از پارسال نه. یا پارسال نه یا؟ یعنی سه دانش پارسال نه. یعنی سه دانش دیگه امسال نو شندم. یاره؟ عجبه. یار نظر من از او خاک دشویه انداختدم. او در نظر مو خشک کد. خو. ما واچ زیاده که چه رقم. عجب کار کدین والله. یعنی فقط یعنی جالی. پرده زیر می جالی که دیگه. اگه این جالی نمو بودی دیگه هیچ از این راه مردم می‌شد. از در یک نفر مراف می‌ماند. این شو بوده که جالی شندمینی دور را بس لر زدم بخش نیال، نی دور نیال. خو، اینجیره؟ اصل جگه نیال ای طرفه. خو. سایم نم نه؟ خو، خو، خو. دیگه ای خوبه. ایر بازم می‌خوای بشینی دیگه. اره بخیر، ایر این بار نیال پیدا، کمک پیدا کدم، من امو سر شندم. خو. دیگه. کاو ماو شاندی؟ اره. سبزیجات شاندی. سبزیجات اینجا. این نام خدا ماشاءالله. خو. کردم به خانه خشک شد. خیر آقای رضایی، از یا اوتر چیم نیه خیر باره. لا می نیالای چی بشین یا کس رای نیالای دیگر هم می‌گیره. اره. یه اره میگم. از اون نیالای دیگه بشین. از این باغ خوبه. باغ بشین، باغ. این نیال چیه؟ این امزی سیوای. نو برآمده دیگه، ترکی ده نام. خب. ترکی میگه، چی میگه؟ اولین بار ای سیب روش کتم. ای ده نام ترکیه. از یک سه دانه منجی شندم. خب، یعنی قسمتایش بابای خدا بیامرز چیش جنگل شنده؟ این از او زمان منده ای جنگله؟ از چند سال منده؟ این شاید از 20 سال. تیر شه، نه؟ تیر شه، آره، تیر شه. دیگه اینی رو از زیر گرفتیم، سیاه درخت شندم. مقصد خوب شی نماد دیگه، اگه کیتش نه، سایه نه ده ای باغای من. کیته شده؟ یعنی برای فعلا چه از بار امزی سیل میل. آها. دیگه هموتر جنگل و سیاه درخت شندم. کیته شده دیروز 1 متری بال هموتر آرک ده برو. هم میشه. 1 متری، 2 متری بال آرک ده برو. یعنی رای آو رو بگیرم، فقط به خاطر رای آو. رای آو که حیفه ده این نیال اول. صحیح. خوب نیال شانده آقای رضایی. نه، نیالاش خوبی، خوب شنده. آره. امسال خوبه. کادوگک شانده اینجی؟ خوب کادوگک پاک ده. خوب سه بار کده؟ نه، تا یک نیال ده 2-3 روز نمی‌تو میشه. ده 2-3 روزه؟ اوی نام خدا. سرمایش که میچینم، پسنایش نمی‌تو. خب. رشد نه. مرسی نه؟ خیلی. اگر نچینی پسنایش فکر نمو تو رشد نه، نه؟ هم پسنایش رشد نه، دیگه یه قدر کچم میشه یا. خب. قدر کلان میشه، زودتر میچینی که کلان نشنه. مثال پیاز کشت کدم دیگه. خب، یعنی خوب کار کدین آقای رضایی. خیلی خوب پیاز هم کده، نام خدا. خوب پیاز کده. دیگه هم خاطر دیگه خیلی کده، پیاز خوبه. آره. بچم تخم ازی بدک بود، چی رقم بود؟ امسال ده سیر چند رسد؟ یا 400 یا 500 افغانی رسد؟ 400. 400. سیر 400 روپیه بود. آه، یک قیمتی بود، گمش کو. اینیش از او کادوهای کلان بود. کادو دیگه. اینی نیالا چیز را نیاز پارس چیز یا ده پیش خانه بود. خب. چهار دانه، پنج دانه ره. این چهار پنج دانه ره از پیش خانه کنده آوردم. اون جد نمی‌شد. نداشت. اینی جپسه خوب شده، اینال خوب. آره. قشنگ. اینجی خوب سیر چی میشندی؟ چی میگه؟ گندنه. گندنه یا. گندنه از پارساله. سلام علیکم. بخیر هستین؟ منده نباشی، جان شم جوره، بخیری، خیریت، سلامتی، خوب هستین؟ خیر باشین. آقای رضایی بچه شمیه؟ آره. بسیار. اوه، آره فیروز برار چطور هسته؟ دایی خوب چی جور کردین؟ تفریحگاه جور کردین ولا اینجی؟ آره، معمولا مخشه 1 ساعت 2 ساعت هم اینجا بس تفریح مخشه. خب، عجبه. آقای رضایی یک دانه شیشه یه؟ آه، فعلا یک دانه شیشه یا. ما دو دانه قصد داشتم که دو دانه شنه همونجی بیشینم پیش خانه. خب. از وقت سیم بیکشم تا اینجی بیرم دیگه. آو بال کنه. آو بال کنه دیگه. خب. یک شیشه آوردم و کلان شد دیگه، نشد دیگه، متمندک. یک دانه آو بال نه؟ آره. این چای شم چند متره؟ 2 متر. 2 متره؟ او ماشاءالله، ده مترای نزدیک هم آو دیده. ای ده 7 متری آو داد. 7 متری، ها؟ از وقت آوش تخته نمکد، باز از او پایین شی 3 متر قاده کندم. خب. قاده بر شد. باز اونو قاده که کندم، بخشی آو خیلی پراخ هم کندم که آو جای شنه. باز اونو ر که امروز می‌کشی تا ساعتای 10 بجه، 11 بجه را خلاص میشه. خب. باز وقتی آو زم پر میشه. آها، دمی یک کش آو پر میشه دیگه. آره، آره. اونمو که آو پر شنه صحیح دیگه. آو پر میشه دیگه، از وقت قطع مینی دیگه. بس اویش بیگای روز که شد از خطور خالی نی بخنی حالا اونجا. خب. گستبا باز شیشه رو می‌زنم. 10 بجه پس پر منوره. از من چام خلاص میشه، او هم پر میشه. بسیار خوب. یعنی چرخ مرخ بال نکدم به خاطر از اگر کارکنیش نه؟ کارکنیش نمیره. آ، بل باشه دیگه ای. آ، خو جای ری قید نکده. کوشش داشتم ولی چیز نیه، بخوانده کم پولیه، گفتم چیز بیرم از این ماشین؟ نه، تیرچه. خب. دو دانه تیرچه بیرم دم بله قاده. خب. از وقت دم 7 متری. اره. از اول چک بال کنم. خب. چک بیرم این تمی دانی چاره. اره. از پاس موشه کارم کنی نه؟ آفرین. دو دنه کرچک بله قاده بیلم، باز از او شیو 3 متر دیگه یه. خب. آو از او شیوه. صحیح. از او بال چد باشه، از او شیو شی قاده خود شی چده دیگه. او خود شی چگه دیگه، چی. خب، زنده باشین. تشکر آقای رضایی صاحب. خوش باشین، بخیر باشین. خوب شد، امی آرزوی امزی لاله شیم برآورده شده. دیگه چیز کنی؟ همونجی بیخی چیز امزو شیر بوره، هم نیاوسکا ما دیم. آها. نه، تا هنوز او خودی او نمده، میه دیگه. خیلی سرعتویه بسیار. باد شی خیلی تیزه. خیلی قشنگه چیزه. اینمی پتی اشقه که این گلون زیه. خب. ایرم یک آو زی دیدم. همزی آو دیدی؟ اشقه خیلی زیاد دری یا آقای رضایی دیگه دور برا دیگه. انا واتر پمپ ایشتاد اون وقت. خب. خوب اشقه کرد امسال. والله عجب اشقه به نام خدا. یک چهار دانه نیال هم شندم، ای دو دانش گرفته. خب. دوی دیگهش خشک شد. بچیم چی رقم بودک، نیالا خراب بود نظر مگه. والله. چیز بودک. اگه نه نباید خشک می‌شد. ای آو بلو گفتی رسید، نه نه؟ نه دیگه او. خلاص، ها؟ خلاص دیگه او. آها. عجب کار کدین. خوب آوه. اینمی قصا قشنگ تم ساعت 2 بجه ره. میچلنه؟ نه، ایر یکم دیگه که کار کنین، بیخی زیاد بچه می‌تونین از خیلی زمینای خو ره زی او بدین. آره، اگه کم دیگه هم کار شنه بخیر. یک 3 متر یا 4 متر دیگه. آره، 3-4 متر. بیخی خوب شی میشه. بیخی قدر خوب شی میشه. فیروز برار، شما چیز گفتنی درین برای بیننده؟ چیزی گفتنی خاص نیه. هر کس نظر به توان خو یک کار کنه خوبه د جامعه. آفرین. خلاصه یک از مو بود، نمی بود که بعد از تحصیل خود د وقت کار دیگه خو نبود، کورس بود، د کنار ازو میمادم اینجی، باز امی چهار روش میکشیدم تا باغا یک مقدار رشد کنه. آفرین. یک مقدار مطالعه می‌کردم که کتاب بین باغ هست. آره، کتاب چیز چی مطالعه نی چی؟ او کتاب انگلیسیه که بخش مطالعات خارجیه. خب. دیگه بیشتر ساعتی که اینجا میمادم د کنار مطالعه همی باغا رم یک مقدار آبیاری می‌کردی. خوبه، خوبه دیگه که نی یگان رضا که یه زمان یار نه رشد کنه، یگان جای چی شنه، هر سیو زیاد شنه دیگه که نشت، یک مسافر که به یک دونه سیو بخوره یک اجر ثواب داره. این یار که از اینجا آوردم خوب قشنگ از پیش خانه آوردم یار. اینال خوب سم سیو گده. سم سیو گده این سال. ره ره ره. نه، د طول یک چند سال دیگه این نیالای تو کلی که با دیست میده. یک 3-4 سال دیگه بهترین سیو منه یا. یا دیگه زخت خوب میشه دیگه. امیتی که رواج پیدا کنه، امی فرهنگ در کلی جای رواج پیدا کنه، خیلی خوب میشه. حالا نو باغا د پیش خانه این مال دیگه زردالو هیچ نیاز نداره که بخریمو. آفرین. خیلی اضافی است. این همه زمین نشد، مردم یک چای عمیق ده، یک چی کنه، بسیار دیست میده. آره، کس استفاده کنه. استفاده کنه، رقمش خیلی خوب جا. تشکر آقای رضایی صاحب. خوش باشین، به سلامت، بخیر باشین دیگه. فیروز برار، تشکر. سلامت باشین، تشکر از شما که اینجا آمدین زحمت کشیدین. دوستای گرامی، خدا حافظ. امیدوارم از ویدیو لذت برده باشین.